نسخ الإسلام للشرائع السابقة. النسخ لغة الإزالة والنقض. ومنه نسخت الشمس الظل، أي أزالت. ونسخت الكتاب، أي نقلته. واصطلاحا رفع حكم شرعي بدليل شرعي. والمراد برفع الحكم الشرعي انقطاع تعلقه بالمكلفين، لأنه خطاب الله تعالى، وهو يستحيل رفعه لأنه قديم، بخلاف التعلق فإنه حادث. ئەمدى ئىسلام دىنىنىڭ باشقا، ئىسلام شەرىئىتىنىڭكى باشقا ئىلگەركى شەرىئەتلەرنى نەسخ قىلىشى قانداق دەيدۇ دېسە، نەسخ دېگەن تىلدا بىر نەرسىنىچۇ زايىل قىلىۋېتىش، ئېلىۋېتىش ۋە يۆتكىۋېتىش دېگەندەك مەنىدە دەيدۇ. ئۇنىڭ قاتارىدىندۇر، مەسىلەن، كۈن بىر سايىنى يۆتكىۋەتتى. أي أزالت. مەسىلەن، كۈن شۇنداق يۆتكەلگەندىكىن، توغرا ئۇنىڭ سايىسىمۇ كېتىدۇ، زايىلىپ كېتىدۇ. يەنى زايە قىلىۋەتتى كۈن ئۇ سايىنى دېمەكچى دەيدۇ. نسخت الشمس الظل دېگەن أي أزالته دېگەندەك. ۋە مەن كىتابنى نۇسخە قىلدىم دېگەنلىكىمىز ئۇنىڭدىن بىر پارچىنى ئۆزۈمگە لايىق بىر نېمىنىچۇ، ئۇنى نەقىل يۆتكىۋالدىم دېمەكچى دەيدۇ. ونسخت الكتاب دېگەن أي نقلته دېگەن مەنىدە. دېمەك، نەسخ دېگەنچۇ الإزالة والنقل مەنىدە. يۆتكەش، ئۇنىڭچۇ، ئۇنى ئېلىۋېتىش، ئورنىدىن كۆتۈرۈۋېتىش دېگەندەك مەنىدە. ھەم بۇ ئۆرپ، بۇنىڭكى، بۇ نېمىنىڭكى، ئۆرپتىكى مەنىسى، ئىستىلاھتىكى مەنىسى قايسى دېگەندە، ئىستىلاھتىكى مەنىسى بۇ نەسخنىڭكى، بىر شەرئىي ھۆكۈمنىڭ ئۆزىنىچۇ شەرئىي بىر دەلىل بىلەن كۆتۈرۈۋېتىش. شەرئىي بىر ھۆكۈمنى شەرئىي بىر دەلىل بىلەن كۆتۈرۈۋېتىش. ئىلگەركى بىر ھۆكۈم باركەن، مەسىلەن، ئۇ شەرئىي ھۆكۈمكەن. ئۇنىڭ ئۆزىچۇ كېيىنكى بىر ھۆكۈم بىلەنچۇ، كېيىنكى نېمە بىلەن، بىر شەرئىي دەلىل بىلەن، رفع حكم شرعي بدليل شرعي متراخ دېگەندەك گەپ بولىدىغان، كېيىنكى شەرئىي دەلىل بىلەن شەرئىي ھۆكۈمنى كۆتۈرۈۋېتىش. بۇنىڭ ئۆزى نېمە دېيىلىدۇ؟ نەسخ دېيىلىدۇ دەيدۇ. مەقسەت ئەمدى شەرئىينىڭ ھۆكمىنى كۆتۈرۈۋېتىش بىلەن مەقسەتچۇ، ئۇ ھۆكۈمنىڭكى ئالاقىسىنىڭ كېسىلىشى مەقسەت. بۇ ئىسلامىي گراژدانلارغا بولغان، يەنى مۇكەللەپىنگە بولغان ئۇنىڭ ئۇ ھۆكۈمنىڭچۇ ئالاقىسىنىڭكى توختىشى، مۇشۇ مەقسەت، توختىدى دېمەكچى دەيدۇ. چۈنكى ئۇ ھۆكۈم شەرئىي بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خىتابىيىتى. ئۇ ئاللانىڭ خىتابىنىڭ كۆتۈرۈلۈشى مۇمكىن ئەمەس. چۈنكى ئۇ خىتابنىڭ ئۆزى نېمە؟ خىتاب قەدىم. ئەمما تەئەللۇقنىڭ خىلاپى، خىتاب مەۋجۇت، خىتاب كۆتۈرۈلمەيدۇ. ئۇ شۇ نېمىدىن، «ألست بربكم قالوا بلى» دېگەن شۇ زاماندىن تارتىپ ياكى بۇ خىتابچۇ نېمە مەۋجۇت. ئەمما بۇنىڭ تەئەللۇقىچۇ، ئۇنىڭغا قارىتا باغلىنىشى قاچان دېسە، ئۇ كۆتۈرۈلۈشى مۇمكىن. ئۇ چۈنكى ئۇ ھادىسە، تەئەللۇق ھادىس. ئەمما بۇ خىتابنىڭ ئۆزى كۆتۈرۈلۈش مۇمكىن ئەمەس. خىتاب مەۋجۇت، چۈنكى ئۇ قەدىم دەيدۇ. چۈنكى ئۇ ھۆكۈم ئاللا تائالانىڭ خىتابىدۇر. ئۇنىڭ كۆتۈرۈلۈشى مۇمكىن ئەمەس، چۈنكى ئۇ قەدىم. تەئەللۇقنىڭ خىلاپى. تەئەللۇق ھەم ئۇ كۆتۈرۈلۈپ كەتسە كۆتۈرۈلىدۇ. چۈنكى تەئەللۇق دېگەن شۇ ھادىس. قاچان، مەسىلەن، ئاشۇ مۇكەللەپ تۇغۇلۇپ، چوڭىيىپ، پىشىپ يېتىلىپ، شارائىتى بالىغ بولغان سائەت قەدەر، بۇ، نېمە بۇ؟ مۇئەللەق ھالەتتە تۇرغان گەپتە. نە زامان نېمە بولىدۇ؟ بالىغ بولىدۇ، ئەقىل ھوش كېلىدۇ، جايغا كېلىدۇ. بۇ ئەقىل ھوشىنى قولغا ئالىدۇ. شۇ سائەت، شۇ مىنۇتتىن ئېتىبارەن بۇ تەكلىپ بېرىلگەن بولىدۇ. بۇنىڭ ئۆزى ھادىس دەيدۇ. ئەمما خىتاب ئۆزى قەدىم دەيدۇ. وإذا ثبت أنه صلى الله عليه وسلم خاتم النبيين وأن رسالته عامة وأن شرعه خالد فقد نسخ جميع الشرائع السابقة، ودليل ذلك قوله تعالى: ومن يبتغ غير الإسلام دينا فلن يقبل منه. فنسخ شرعه صلى الله عليه وسلم لشرع غيره واقع سماعا بإجماع المسلمين، خلافا لليهود والنصارى، حيث قالوا إنه يلزم على القول بالنسخ ظهور مصلحة كانت خفية على الله تعالى. ورد بأن المصلحة تختلف بحسب الأزمنة، فالمصلحة في زمن الأمم السابقة اقتضت تكليفهم بشرائعهم، والمصلحة في زماننا اقتضت تكليفنا بشريعتنا. قاچانكى سابىت بولغان بولسا رەسۇلۇللا ئەلەيھىسسالام بارلىق پەيغەمبەرلەرنىڭ تۈگەنچىسى، ئاخىرى ئىكەنلىكى سابىت بولغان بولسا، بۇ كىشىنىڭكى، بۇ پەيغەمبەرلىك، بۇ ۋەزىپىسىنىڭكى ھەممە ئىنسى، جىن ۋە ھەتتا مالايىكىدىن تارتىپ ھەممىسى ئام بولغان بولسا، ۋە بۇنىڭ، بۇ كىشى، بۇ زاتنىڭ شەرىئىتى ئەبەدىن ئەبەد مەڭگۈ بولغان بولسا، ئۇنداق بولغاچ، بۇ شەرىئەت قانداق قىلدى دېگەندە، پۈتۈن ئىلگەركى ئىسا، مۇسا ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق ئەنبىيا ۋە مۇرسەلىننىڭ شەرىئىتىنىڭ ھەممىسىنى نەسخ قىلىپ، زايىل قىلىپ ئۆتكۈۋەتتى. ئۇنىڭ دەلىلى قايسى دېسە، ئاللا تائالانىڭكى ئايەتى كەرىمىنىڭ سۆزىدۇر. كىمكى ئىسلام دىنىدىن باشقا دىننى دىن ئىتتىخاز قىلىۋالغان بولسا، ئۇنىڭدىنچۇ، ئۇ دىنىنىچۇ ئەبەدىي قوبۇل قىلمايدۇ. چۈنكى بۇ باتىل بولغاچقا، ناھەق بولغاچقا، ئورنىدا بولمىغاندىكىن دەيدۇ. دېمەك، ئۇ ياكى نەسخ قىلىنىپ كەتكەچكە، باتىل ئەمەس، نەسخ قىلىنىپ كەتكەن بولغاچقا. ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شەرىئىتىنىڭكى نەسخ قىلىشى، ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ غەيرىي، ئۇنىڭدىن باشقا پەيغەمبەرلەرنىڭ شەرىئىتىنى، رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتىنى نەسخ قىلىشچۇ، ئەمەلىيەت بۇ ۋەقىئ، بۇ يۈز بەرگەن، بولغان ئىش، بۇ ۋەقىئدۇر. سىمائەن، ئۇنى نېمە بىلەن؟ بىئىجمائىل مۇسلىمىن، مۇسۇلمانلارنىڭ پۈتۈن ئىجمائى بىلەن ئۇ بولغان ۋەقە، رېئاللىقتا يۈز بەرگەن ئىش. بۇ يەھۇد ناسارالارنىڭكى خىلاپىدا دەيدۇ. ئۇلار دەيدۇ-دە، چوقۇم لازىم كېلىدۇ. بۇ نەسخكە قايىل بولۇشقا بىردە بىر ئاللا تائالاغا مەخپىي بولغان، ئاللا تائالاغىچۇ روشەن بولمىغان بىر پايدىنىڭكى ئاشكارا بولۇشى لازىم كېلىدۇ دەيدۇ، ۋەلئىيازۇبىللا. رەت قىلىندى بۇ قەۋلنى. شۇنىڭ بىلەن چوقۇم بىر مەسلىھە، بىر پايدا دېگەنچۇ زامانلارنىڭكى ھېسابىغا قارىتا ئوخشاشمايدۇ. مەسىلەن، بىردە بىر پايدا، ئىلگەركى ئۈممەتنىڭكى زامانىدىكى بىر پايدا تەلەپ قىلدى. بۇ پايدا، يەنى مۇشۇ مەسلىھە، ئاش ئىلگەركى ئۈممەتلەرنىچۇ، ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئۆز شەرىئىتىغا تەكلىپ بېرىشنى تەلەپ قىلىدۇ. بىزنىڭ دەۋرىمىزدىكى بۇ پايدا بولسا تەلەپ قىلىدۇ. بۇ پايدا، بۇ مەسلىھە بىزنى تەكلىپ بېرىشنىچۇ، بىزنىڭ بۇ شەرىئىتىمىزغا دەيدۇ. وإذا ثبت ذلك فاعلم أن شرعه صلى الله عليه وسلم لا ينسخ بغيره لا كلا ولا بعضا. فشرعه صلى الله عليه وسلم مستمر إلى يوم القيامة، لقوله صلى الله عليه وسلم: لن تزال هذه الأمة قائمة على أمر الله، لا يضرهم من خالفهم حتى يأتي أمر الله، أي الساعة. قاچانكى مۇشۇ سابىت بولغان بولسا، بىلىپ قويۇڭكى، چوقۇم رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتىچۇ، بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ غەيرىنىڭكى باشقا پەيغەمبەرنىڭ شەرىئەتلىرىچۇ، بۇنى ھەرگىز نەقىل قىلىپ، ئىزالە قىلمايدىكەن، نەسخ قىلىنمايدىغانلىقىنى بىلىپ قويۇڭ. ۋەلا ئومۇمىي ۋەلا بەزى تەرىقىچۇ ھېچقانداق نەسخ قىلىنمايدىكەن. دېمەك، رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتى تا ئىلا يەۋمىل قىيامىگىچىلىك داۋام قىلغۇچى ئىكەن. بۇنى بىلىپ قويۇڭ. نېمە ئۈچۈن؟ ئاللا رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ سۆزىنىڭ جەھىتىدىنكى، مۇشۇ ئۈممەت ئاللانىڭكى مۇشۇ شەرىئىتى ئۈستىدە داۋاملىشىدۇ. ئۇ ئۈممەتكىچۇ قارشىلاشقان ھېچقانداق بىر ئادەم ئۇنىڭغىچۇ زەرەر قىلالمايدۇ. مۇشۇ شەرىئەت ئۈستىدە مۇستەھكەم تۇرسا، ئۇنىڭغا ھېچقانداق بىر كۈچ، ھەرقانچە كۈچ سەرپ قىلسىمۇ، نىھايەتتە ئۆزى ۋەيران بولىدۇكى، ئۇنىڭغىچۇ ھېچقانداق بىر كۈچ ئۇنىڭغا زەرەر قىلالمايدۇ. ھەتتا قىيامەت قايىم بولغان قەدەر دەيدۇ. خوش. ئىشكالۇن ۋە قانداق قالدى؟ ومن نفى، ومن نفى عموم بعثته صلى الله عليه وسلم فقد كفر، والعياذ بالله. وفي ذلك رد على العيسوية، وهي فرقة من اليهود زعموا تخصيص رسالته صلى الله عليه وسلم بالعرب. كىمكى رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ بۇ بىئسەتىنىڭ ئام ئىكەنلىكىنى نەپى قىلسا، ئانداق ئەمەس، بۇ پەقەتلا شۇ ئۆز قەۋمىگە پەيغەمبەر بولدى دېسە، جەزمەن كاپىر بولىدۇ. بۇنىڭدۇر، بۇ ئىساۋىچىلارغا رەددىيە بار. بۇ ئىساۋىچىلار كىم دېسە، يەھۇدىلاردىن بولغان بىر توپلۇم، بىر گۇرۇھ بۇلار. بۇلار گۇمان قىلىدۇ-دە، رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبىرىنىڭ پەقەت ئەرەب تىلىگىلا ئوڭچە بۇ، ئەرەبنىڭ پەيغەمبىرى بۇ، دەپ، بۇنى ئەرەبكىلا خاسلاشتۇرۇشنى گۇمان قىلىدۇ. ونرد عليهم بأنه إذا اعترفوا بصدقه في نبوته لزمهم تصديقه في كل ما جاء به، ومما جاء به أن رسالته عامة للعرب والعجم، وقد أرسل رسله وكتبه إلى ملوك العالم يدعوهم إلى الإسلام. بىز بۇ ئىساۋىچىلار ۋە بۇنىڭ بىلەن بىر سەپتە تۇرىدىغان بۇلارغا شۇنداق قايتۇرما زەربە بېرىمىزكى، شۇ سۈرەتلەرگە چوقۇم ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەرلىكىنىڭ ئاملىقى. بۇنى كەلسەك، قاچانكى بۇ ئىساۋىچىلار ۋە شۇنىڭ بىر سەپتىكىلەر رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىك ئىكەنلىكىگە، پەيغەمبەرلىكىنىڭ راستلىقىغا ئېتىراپ قىلغان بولسا، ئۇلارغا ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنى شۇ تەستىقلاش لازىم كېلىدۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەپ كەلگەن نەرسىنىڭ ھەممىسىدە ۋە ومما جاء به، ئەپ كەلگەن نەرسىنىڭ ھەممىسىگە شۇ تەستىقلاش لازىم كېلىدۇ. ئۇنى رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئەپ كەلگەن نەرسىنىڭ قاتارىدىندۇر. نېمەسى چوقۇم رەسۇلۇللانىڭكى رىسالىتى ئەرەبلەرگە ۋە ئەجەملەرگە، ئەرەبلەردىن باشقا، بۇلارنىڭ ئۆزىنىڭ ھەممىسىگە ئام. رەسۇلۇللا ئەلەيھىسسالامدىن كەلگەنمۇ؟ مۇشۇنىڭ ئۆزىگىمۇ تەستىقلاش لازىم بولىدۇ دەيدۇ. ۋە چوقۇم، ئەلۋەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ بۇ پەيغەمبەرلىرىنى، كىتابلىرىنىڭ ھەممىنى، قانداق، چوقۇم، ئەلۋەتتە، ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭچۇ بارلىق ئەلچىلىرىنى ۋە ئۆزىنىڭ بۇ مەكتۇپلىرىنى دۇنيانىڭ پادىشاھلىرىغا ئەۋەتتى. ھېراقلدىن ئىبارەت، كىسرادىن ئىبارەت، مۇقەۋقىستىن ئىبارەت ۋە ئۇنىڭدىن باشقىلارغا دېگەندەك ھالدىكى دەۋەت قىلدى رەسۇلۇللا ئەلەيھىسسالام. ئاشۇ مۇلۇكلارنى ئىسلامغا دەۋەت قىلغان ھالدىچۇ، ئۆزىنىڭ بۇ ئەلچىلىرىنى ۋە ئۆزىنىڭ مەكتۇپلىرىنىچۇ ئەۋەتتى مېنىڭ. ھەممىسىگە ئەرەب، ئەجەم دېمەستىن دەيدۇ. إشكال وجوابه. مۈشكۈللەر ۋە ئۇنىڭ جاۋابى. لا يقال إن عموم بعثته عليه الصلاة والسلام ليس خاصا بنبينا صلى الله عليه وسلم، بل مثله نوح عليه الصلاة والسلام، فإنه كان مبعوثا لجميع من في الأرض بعد الطوفان، لأننا نقول إن عموم بعثة نوح عليه الصلاة والسلام ليس من أصل البعثة، بل أمر اتفاقي، لأنه لم يسلم من الهلاك إلا من كان معه في السفينة. وأما عموم بعثة نبينا صلى الله عليه وسلم فهو من أصل البعثة. مۈشكۈللەر ۋە مۈشكۈللەرگە جاۋاب بېرىش دېيىلمىسۇن، ھەقىقەتەن ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ بەئسىنىڭ ئام ئىكەنلىكى، بۇ نېمە ئەمەس، ليس خاصا بنبينا صلى الله عليه وسلم. بۇنىڭكى، بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭكى ياكى ئۇ رىسالەت ۋەزىپىنى ئەۋەتىشنىڭكى ئومۇمىيىتى، بۇ رىسالە، يەنى پەيغەمبەرلىك ۋەزىپىنىڭ ئام بولۇش دېگەن گەپ، بۇ پەقەت بىزنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خاس. باشقا پەيغەمبەرلەرگە ئۇنداق ئاممەتەن رىسالەت بېرىلمىسۇن، نېمە، بېرىلگەن ئەمەس دېيىلمىسۇن دەيدۇ. دېيىلمىگەنكى چوقۇم، دېيىلمىسۇن، چوقۇم. ئۇ رىسالەتچىلىك ۋەزىپىنى، ئۇ پەيغەمبەر ئەۋەتىش، ئۇ رىسالەتنىڭچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ياكى بەئسىنىڭ ئام بولۇشى، بۇ پەقەتلىكىلا بىزنىڭ پەيغەمبىرىمىزگىلا، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىگىلا خاس دەپ مانا دېيىلمىسۇن دەيدۇ. بەلكىم ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئوخشاشتۇر، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بەل مىسلۇ نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. دېمەك، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ئۆز دەۋرىدە، ئۆز نېمىسىگە، شۇ زامانىدا ئاممەتەن پۈتۈن قەبىلىلەرگە شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەۋەتىلگەن دېگەن چىقتى-دە بۇنىڭدا. بۇ نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەۋەتىلگەنتى-دە، توپاندىن كېيىنكى زېمىن ئەھلىنىڭ ھەممىسىگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلگەن. دېمەك، بۇ پەيغەمبەرلىكنىڭكى بۇ ئومۇملىشىشى پەقەت بىزنىڭ رەسۇلۇللاغا خاس ئەمەس، بۇنىڭ ئام بولۇشى بۇ رەسۇلۇللاغا ئوخشاشتۇر. نۇھ ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. نۇھ ئەلەيھىسسالام توپان ۋەقەسىدىن كېيىن زېمىن ئەھلىنىڭ ھەممىسىچۇ پەيغەمبەر بولغان دېمەكچى. چۈنكى بىز دەيمىز، بىز ھەقىقەتەن بۇ نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەر ئەۋەتىلىشىنىڭكى ئام ئىكەنلىكى، لەيسە مىن ئەسلىل بەئسەت. بۇ بەئسەتنىڭ ئەسلىدە ئەمەس. بەلكىم بۇنى دېمەكچى، ھەقىقەتەن ھېلىقى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ھېلىقى نېمە قىلىپ ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەۋەتكەندەك، پەيغەمبەر ئەۋەتكەندەك ئەمەس، بەلكىم بۇ نۇھ ئەلەيھىسسالامنىڭ بۇ پەيغەمبەر، بۇ رىسالىتىنىڭ ئام بولۇپ قېلىشى ئەمرى ئىتتىپاقىي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھېلىقى رەسۇل ئەلەيھىسسالامنى رەسمىي ھېلىقى ئەسلى بەئسەتنىڭكى ئەسلىدىن ساناپ، چوقۇم زادى مۇشۇ ۋەزىپىنى ئۆز ئىچىگە ئالساڭ، قىيامەتكىچىلىك سېنىڭكى رىسالىتىڭ داۋاملىشىدۇ. پۈتۈن ئەرەب، ئەجەم، ئىنس، جىن، مالايىكىدىن تارتىپ ھەممىنى ئۆز قاينىغا ئالىدۇ دېگەندەك، بۇ بەئسەتنىڭ ئەسلىدە ئەمەس بۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، بۇ رىسالىتىنىڭ ئومۇمىي گەرچە ئام بولسىمۇ، بۇ ئەسلىدە ئەمەسكى، بەلكىم شۇ زاماندا ئاشۇنداق ھەممەيلەننى قايتىدىن بىر قاتار دىنلاشتۇرۇپ، ئەقىدىسىنى يورۇتۇپ، ھەقنى بايان قىلىشقا بىر شۇنداق بىر تەكلىپ بېرىلىپ قالغان، بىر ئىتتىپاقىي بىر ئىش. ئەمما ئەسلى بەئسەتنىڭ قاتارىدا ئەمەس بۇ. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەرلىكنىڭكى، پەيغەمبەرلىك ۋەزىپىسىنىڭ ئومۇم بولۇشى توپان ۋەقەسىدىن كېيىن بۇ ھېلىقى ئەسلى بەئسەت قاتارىدا ئەمەس. بۇ شۇنداق، ئۇنداق بولۇشقا، ھەممەيلەننى دەۋەت قىلىشقا توغرا كېلىپ قالغان بىر ئەمرى ئىتتىپاقىي، بۇ بەئسەتنىڭ ئەسلىدە ئەمەس بولىدۇ. چۈنكى سالامەت قالمىدى-دە، ھالاكىتىن سالامەت قالمىدى. لېكىنلا شۇ نۇھ ئەلەيھىسسالام بىلەن شۇ كېمىدە بولغانلار، پاراخوتتا بولغانلارنىڭ ئۆزى سالامەت قالدى. ئۇلار ناھايىتى بەك ئاز. ئۇلار بىر نەچچە، رىۋايەتلەردە دېيىشىچە، 80 نەچچە دېيىلىدۇ، ئۇنىڭدىن بەزىلەر ئاز دېيىلىدىكەن، شۇنىڭغا ئوخشاش. دېمەك، چەكلىك بىر ئىنسانلار بولغاچ، بۇ ھالاكەتتىن سالامەت قالمىدى، لېكىنلا نۇھ ئەلەيھىسسالام بىلەن شۇ نېمىدە، كېمىدە بىللە بولغانلارنىڭ ئۆزى سالامەت قالدى. شۇنىڭغىلا بولدى دەۋەت. ئەمما بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بەئسىتىنىڭ ئومۇم بولۇشى بۇ شەرىئەتنىڭچۇ ئەسلى بەئسەتنىڭكى بۇ نېمىسىدىن، يىلتىزىنىڭ قاتارىدىن. پەيغەمبەرلىك ئەۋەتىش بۇ غايە، بۇ ھەدەپنىڭكى ئەسلى يىلتىزىنىڭ قاتارىدىن دەيدۇ. ھەرگىز بۇ ئىككىسىنى مۇقارىنە قىلىشقا بولمايدۇ دېمەكچى دەيدۇ. ويقال أيضا في الجواب عن ذلك إن التعميم في حق سيدنا نوح عليه الصلاة والسلام خاص بزمنه فقط. أما في حق نبينا صلى الله عليه وسلم فهو عام لزمنه وللزمن الذي بعده. ۋە دېيىلدى ھەم ئاشۇنىڭدىن جاۋاب بېرىپ. قانىڭدىن ئاشۇ ئىشكال، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەرلىكنىڭكى ئومۇمىسى، ئام بولۇشى پەقەت بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۆزىگىلا خاس ئەمەسكەنغۇ، بەلكى بۇنىڭغا ئوخشاش نۇھ ئەلەيھىسسالاممۇ ئۆز دەۋرىدە ئۆز قەۋمىگە ئەمەس، پۈتۈن باشقىلارغا توپان ۋەقەسىدىن كېيىن شۇ پەرقۇتتىكىلەرگە ۋە پەرقۇتتىن چۈشكەندىن كېيىن ھەم بىر بوپتىكەنغۇ، پەيغەمبەر بوپتىكەنغۇ دېگەنگە مۇنداق رەددىيە بەردى. بۇنىڭ ئۆزى بۇ ئەسلى رىياسەت ئەمەس، بىر ئىتتىپاقى دەپ. يەنە مۇشۇنىڭ يەنىدە يەنە جاۋاب بېرىمىزكى، دېيىلدى ھەم بۇنىڭغا ھەم جاۋاب بېرىپ، چوقۇم بۇ ئەپەندىمىز نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەققىدىكى بۇ پەيغەمبەرلىكنىڭكى ئام بولۇشى دېگەن گەپ شۇ نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئۆز زامانىغا خاس دېگەن گەپ. شۇ يەردە ياشاۋاتقان، شۇ ئەتراپى، شۇ زاماننىڭ ئۆزىگىلا خاس. مەيلى ئۇ قەيەردە بولسۇن، قايسى قەريە، قايسى شەھەردە بولسۇن، ئەمما شۇنداق بولغان، مەيلى كېمە ئۈستىدە بولسۇن، مەيلى كېمىدىن چۈشكەندىن بولسۇن، ئۇ شۇ دائىرىدە ئام. ئەمما شۇ زاماننىڭ ئۆزىدىكىلا خالاس، ئۇ ئىش پۈتكەن، ئۇ زامانغا خاس بولايدۇ. ئۇنىڭدىن كېيىنكىگە يۈرگەن ئەمەس. ئەمما بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەققىگە كەلسەك، ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەرلىكى ئامدۇر، ئۆز زامانىسىغىمۇ ئام ۋە ئۇ زاماندىن كېيىن كەلگەن زامانغىمۇ ئام. ھە، بىزنىڭ ھازىرقى زامانىمىز ھەتتا ئىلا يەۋمىل قىيامەتكىچە، قىيامەت قەدەر بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبىرى مۇشۇنداق ئام دەيدۇ. خوش، وآخر دعوانا الحمد لله رب العالمين.